السلام علیکم دوستو، میں محمد اسلم بیچاری تعالی یوٹیوب چینل دے پیو بلٹے بولتا رہا کی دے مائے وقت اپنے سڑکی دے پول تے موجود ہاں بور تے تے ایتھا تک کپاہ دا حالات بھی لکھے دنوں کہ کپاہ دی چونی شروع تھی گئے جنہیں جری پہلے اوئے کلو ہی کھڑی ہے او کپاہ آج چونی شروع تھی گئے مزدور لگے پن تے اسا چل سو ایک رشتہ دار دی جاتے ان دے کلو جنہیں گون سوئی تھے پی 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 تے ان دے گابا جرا ان دے اللہ محمد نہ ہے مبارک نہ ہے ایسا چل کے جلدو ہے تو ویڈیو دکھے دیں تو سارے بالکل تھکے نال دے قریب بھی ہی ہے سارا رشتہ دار ہے پیر والی شاری ہے تو ان دے جنہیں نہ گاؤں وی ہے تو ان دے کو جنہیں نہ گابا جرا ان دے مبارک نہ لکھو ہے اللہ محبت دا جلدے زیارت کرنا ہے تو جلدے لکھے دیں دوستے کو دعا ہے کہ دوست اللہ کرے جتا ہوں خوش تے بات شاد رہو تو یہ ضرور یاد کرا کتا کرو ساری ویڈیو کو اینڈ تک ضرور دیتا کرو سپورٹ دی ضرورت ہے یار مہربانی ہوتی چل دے ہے سفر تھے چاچا کو پڑ گیا سے چاچا دیکھا اپنے رقبہ را دی ماشاء اللہ دیکھ سکتے ہو چھوٹا رقبہ ایک پلاٹ ہے ڈاہ بھر لینا السلام علیکم چاچا سے کیا حال ہے خیریت ہے اے چاچا کو جڑا نا گاؤں ہے جڑی بھئی ہے او دے کو کمال ہے چھوٹا گابا ہے کیا ہے گابی ہے جی ہے گابا ہے گابا ہے او دے تے کوئی اللہ دی رحمت ہی ہوئی ہے کوئی اللہ محمد نہ ہے تو وہ اج دیکھ سو نے کو او والا او ٹھوک دکھا ماں والا جڑا اے ویور دیکھو ایتھے اگر اپنا زمین ذاتی پئے شہر دا پلاٹ ہے مکئی باجری ذاتی پئے تے ٹوپ نال پانی پی لینے اے تسا دیکھ سکدو کہ اے ٹوپ نال پانی پی لینے نے ای 10 مرلے دے پلاٹ کو کہیں دا پلاٹ ہے اپنی محنت کیتی تے مال لگا بڑے کھڑے اے پاسے تو لکھے نے پیسے اے وی گھا بڑے کھڑے ویور اس گھر دے وچ پہنچ گیا تے چاچے دی گابا جڑا اے سامنے تو کوئی کہندے پیسے کہ ان تے اللہ دا نام لکھیا کرے تو دیکھ سکدو کہ ان پاسوں سامنے تو اے غور کرتے دیکھو کہ گابے تے اللہ دا نام لکھیا ہوا ہے دوسرے پاسوں محمد دا نام ہے تے اے اے ان دی ماں گو تے او وے پاسوں تو کوئی لکھے سو اے تو غور کرتے دیکھ سکدے کہ اللہ دا نام لکھیا ہوا ہے تے ای پاسے محمد دا نام ہے اے ہے محمد صلی اللہ علیہ وسلم دا نام غور کر تو سر دیکھ سکدے ایک جھل یار باہر نہ کڈو
ਨਾ ਨਾ ਇਹ ਤੁਸੀਂ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ ਕਿ ਸਾਹਮਣੇ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਹੋਇਆ, ਦੂਜੇ ਪਾਸੋਂ ਅੱਲਾਹ ਦਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਹੋਇਆ, ਇਹ ਪਾਸੋਂ ਅੱਲਾਹ ਦਾ ਨਾਂ ਹੈ ਅਤੇ ਇਹ ਕਾਬਾ ਉਹ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ ਕਿ ਵਾਦੇ ਸ਼ੋਥੀ ਨਾ ਪਏ ਕਿ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਂ ਤੁਸੀਂ ਦੇਖ ਸਕਦੇ ਕਿ ਉੱਥੇ ਕੋਈ ਗੋਡ ਕਿੰਨੇ ਪਿਆਸੇ ਔਰ ਚਾਚਾ ਵਾਲਾ ਆਪਣੇ ਕੰਮ 'ਤੇ ਆ ਕੇ ਗੋਡੀ ਦੇਣਾ ਵਧੇ ਫਿਰ ਰੱਖ ਬੈਠੇ ਅਤੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਧੂਪ ਲੱਗੀ ਪਈ ਇਹ ਧੂਪ ਦੇ ਜ਼ਰੀਏ ਹੀ ਸਾਰੇ ਏਰੀਏ ਕੋ ਆਪਣਾ ਪਾਣੀ ਲੈਂਦੇ ਅਤੇ ਨਾਲ ਆਪਣੇ ਮਾਲ ਦਾ ਘਾਹ ਬਣਾਉਂਦੇ। ਕਿਤਨੀ ਮਿਹਨਤ ਹੈ ਤੁਸੀਂ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ ਕਿ ਪਲਾਟ ਕਹਿੰਦਾ ਮਿਹਨਤ ਕਰਦੇ ਅਤੇ ਉਹਨਾਂ 'ਚ ਘਾਹ ਰਹਿੰਦੇ ਸਾਰਾ ਘਾਹ ਰਾਦਾ ਹੋਇਆ ਦੇ ਪਿਓ ਇਹ ਨਵਾਂ ਘਾਹ ਬੀਜਸ ਅਤੇ ਵੀ ਤਾਂ ਲਿਖਦੇ ਪਿਆ ਸੀ ਗਊਂ ਦਾ ਗਾਬਾ ਹਾ ਜਰਾ ਬੜਾ ਸਾਰਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਸਾਂ ਸਮਝਾ ਸਕੇ ਛੋਟਾ ਹੈ ਬਹਰਹਾਲ ਵੱਡਾ ਹੈ ਇਹਨੂੰ ਤਾਂ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਂ ਤੋਂ ਕੁਛ ਸ਼ੌਕ ਲਿਖਦੇ ਪਿਆ ਸੀ ਅਤੇ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਤਾਂ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੇ ਸੋ ਬੈਲ ਕਰਕੇ ਦੁਰ ਦਵੇ ਸੋ ਜ਼ਿਆਦਾ ਗਿਣਸੋ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਦੇਣ।